ما سلویٰ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم۔ بعظمت بسم اللہ الرحمن الرحیم۔ بحرمت بسم اللہ الرحمن الرحیم۔ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام دی میں دعا منگݨ لڳا۔ معصومین فرمیندن، جیڑھا بندہ ݙوجھاں واسطے آمین آکھسی، دعا منگسی، اوکوں اپݨے واسطے دعا منگݨ دی ضرورت نہ پوسی۔ تے میں عام بندے دی نہیں پیا منگدا، اپݨے وقت دے حجت دی دعا پیا منگدا۔ ہر حلالی و موالی علی ولی اللہ پڑھݨ آلے تے حق اے بݨدے جو امام دی دعا تے آمین آکھے۔ اللہم کن ولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ومعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا ربا محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد، تعجیل ظہور امام زمانہ، بلند تر صلوات۔ ماشاءاللہ، کافی جمع ہو، مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حلالی موالی یک زبان، ݙوہیں ہتھ بلند، حیدری۔ یا علی حسینیات، حسینیات، یزیدیات، یزیدیات، محمد و آل محمد دے جمیع دشمنان تے لعنت، حق جناب سیدہ کھاوݨ تے لعنت، خوشنودی جناب سیدہ، مل کے صلوات۔ زیادہ دیر تہاکوں زحمت نہیں ݙیوݨی۔ بانی دی حیثیت وچ حاضر، دا حکم آ مالک ریاض حسین، غلام عباس، سب تمام دی مالک زندگی دراز فرماوے۔ مالک انہاں کوں اتھوں کولوں مزید زیادہ رزق عطا فرماوے۔ مالک اس ذکر دا صدقہ جتنے بیمار ہن صحت و سلامتی عطا فرماوے۔ مالک جتنے بے اولاد ہن، بالخصوص ریاض حسین، نیاز حسین، مالک اللہ انہاں نوں حیاتی آلے ٻچڑے عطا فرماوے۔ مالک اللہ تمام عزاداراں دی ہکا دعا، آخری دعا، ساݙے وقت دے حجت دا جلد ظہور فرما۔ اور اے عرض ضرور کیتی کرو جو مالک ساکوں اپݨے آقا دی نصرت اور زیارت توں مشرف فرما۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ الصلاۃ والسلام علی نوکراں، والصلاة والسلام علی حسین الغریب۔ میں نوکراں، والصلاة والسلام علی حسین الغریب المظلوم المقتول المذبوح من القفا۔ لٹیاں، ݙکھیاں، تسیاں، بکھیاں، اللہ رہسن بھیݨ دا بھرا۔ شہزادے ٹر ونڄ اکبر، میݙی نبھ ویسی تے میݙی زندگی دا سرمایہ۔ غریب آہدے ہن موسم تیݙی، ہائے او شادی دے، نوی سہرا شگن دا پایا۔ میں نوکراں، ہزار واری رو رو کے کھڑے آہدن ٹر ونڄ او ٻچڑا، میݙی نبھ ویسی تے میݙی زندگی دا سرمایہ۔ سئیں آہدے ہن موسم تیݙی، ہائے شادی دے، نوی سہرا شگن دا پایا۔ رو رو کے کھڑے آہدن تیݙے دور دے کانڈھی میں دعا پچھسن۔ او تساں ٻچڑا نہیں پرنایا۔ رو رو کے آہدن ارمان ایہو او پیا، موت دو ویندا ہے، تیکوں پاݨی نم پلوا۔ جی میں نوکراں، ہزار واری بسم اللہ کراں، ٹر ونڄ ٻچڑا، میݙی نبھ ویسی، او میݙی زندگی دا سرمایہ۔ سئیں آہدے ہن موسم تیݙی، ہائے شادی دے، نوی سہرا شگن دا پایا۔ حسین دی ماء تہاݙے اتے راضی ہووے۔ سوائے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ 10ویں دے ݙینہہ حسین مظلوم کوں ہر شہید دی موت نے ٻہوں روایا ہے۔ میکوں منبر حسین دی قسم ہے، ݙو جواناں دی موت حسین کوں کھا ڳئی۔ میں لفظ آکھے، کجھ بندہ سمجھے، کجھ نہیں سمجھا۔ میں آکھے ݙو جواناں دی موت مظلوم حسین کوں کھا ڳئی ہے۔ کرو آ سوال سید، کیڑھے جوان؟ پہلا او جوان جیندے سہارے تے علی دیاں دھیاں وطن چھوڑا ہا، جیندے بعد حسین آہدا ہا، میݙا ویر، تیݙے بعد میری کمر ترٹ ڳئی ہے۔ ݙوجھا او جوان، ہݨ نیاز حسینی جملے تے غور کریسو، ٻہوں وݙا جملہ آکھݨ لڳاں۔ ݙوجھا او جوان جیکوں حسین منتاں من کے منگا ہا۔ ہݨ اللہ دے ناں تے ݙسو، جیڑھا ماء پیو پتر نوں منتاں من کے منگے تے او موت دے پاسے کیویں ٹریندا ہے؟ منبر گواہ، اکبر دا گھوڑا ٹریا، غریب نال ٹردا ہا۔ اکبر دا گھوڑا ولا ٹریا، پتر کوں رو کے آہدے، میݙا لال ݙاڑھی چمائی ونڄے ہا، او میݙا سوہݨا ٻچڑا۔ اکبر دا گھوڑا ٹرائے، فضہ دی آواز ہے، میݙا لال، گھوڑا روک، قرآن نہ جھڑدائی۔ اکبر گھوڑا روکے، بی بی آہدی، میݙا لال، جی اماں میݙا لال، میں لڑ کے ناں نہ ہٹیندی آں، میݙا لال بھرا نوں مل کے ونڄے ہا۔ اکبر اندر آیا ہے، 23 سالاں دا ضعیف بھرا ہے۔ ویݨ کر کے آہدے، اکبر ویر، میں تیݙا بھرا۔ سید آہدے، اکبر، ݙاڑھی چمائی ونڄے ہا۔ سید آہدے، میکوں پتہ ہے تساں ونڄݨا ہے، ولا واپس نہیں ولݨا۔ سید آہدے، میݙو ݙیکھو، میں بازاراں ونڄݨا ہے، میں درباراں۔ میں بسم اللہ کراں، نوکراں، ہزار واری۔ سید آہدے، ملدا ونڄ، میں تیݙا بیمار بھرا۔ بس مکاواں، ݙو ماواں دی محنت میدان اچ آئی ہے۔ بڑی سوہݨی جنگ ودا لڑدا ہا جناب اکبر۔ ہک پاسوں گزرے، غازی رو کے آہدے، شاباش میݙا لائق ٻچڑا، بڑی سوہݨی جنگ ودا لڑدا ہے۔ ول اکبر ولا ہے، غازی رو کے آہدے، شاباش میݙا جوان ٻچڑا، بڑی سوہݨی جنگ ودا لڑدا ہے۔ ہک کمینہ آہدے، اکبر آ، توں جنگ ودا لڑدا ہے، پچھاں تے ݙیکھ، پھپھیاں دے خیماں نوں اڳ لڳ ڳئی ہئی۔ اکبر مڑ کے ݙٹھا ہے، کمینے برچھی دا وار کیتا ہے۔ اکبر توں گھوڑے دی زین چھٹی ہے، غریب کربلا توں کربلا دی گرم زمین چھٹی ہے۔ میݙا امام میدان اچ ہے، ویݨ کر کے آہدا ودا ہے، کہیں ݙٹھا ہووے او میݙے اکبر کوں، تے مسجد اقصیٰ توں لہندا انج نہیں لہݨا، او جیویں امت لہایا ہے معراج توں واپس آندا۔ رو رو کے کھڑا آہدے، میں وچ دنیا دے مرکز ہاں، او اولاد دیاں درداں دا میݙی غربت تے احسان کرو، میکوں ٻچڑا نظر۔ سوہݨے مکان ٻیٹھے ݙیندے ہو، ݙو ویݨ کرݨے۔ میݙا حکم کیتا ہے، 8 محرم نوں جیڑھا خط سݨایا ہوئے، او خط ضرور سݨاوݨا ہے۔ دعا کریسو، میں او خط پڑھ سڳاں۔ مینوں منبر دی قسم ہے، اٹھدا ٻہندا، اٹھدا ٻہندا، غریب پتر دے کول آ ٻیٹھے، پتر دا سر چا کے جھولی چ پئی ٻیٹھا ہے۔ رو کے آہدے، اکبر لال، اکھاں بھال، بابا ملݨ آیا ہے۔ اکبر رو کے آہدے، بابا جھڑیاں میں آں، دھوڑ تہاݙے چہرے تے کیوں ہے؟ اوں ویلے میݙا امام آہدے، ٻہوں اوکھا آیاں تیݙی لاش اتے، او میݙا سوہݨا پتر جوان ہے، میں ڄاݨدا ہاں، او ٻہوں اوکھا لتھا ہے، او میݙا لوظے دا مہمان ہے۔ رو رو کے آہدن، میݙے لال الا، میکوں کجھ نہیں ݙسدا۔ آخری ویݨ، سیدہ، بھیݨ تے بھرا دا زوار ہاں، جھولی چا کے ݙو دعاواں منگدا۔ بالخصوص پردے جیڑھا میݙا ماواں بھیݨاں ٻیٹھیاں، او تہاݙے واسطے دعا پیا منگدا۔ میݙا اللہ، تیکوں حسین دی 3 سالاں ضعیف دھی دا واسطہ ہے۔ میݙا اللہ، تیکوں اکبر دی 7 سالہ ٻڈھڑی بھیݨ دا واسطہ ہے۔ شالا کہیں بھیݨ دا جوان بھرا نہ مرے۔ ݙوجھی دعا پیا منگدا، میݙا اللہ، تیکوں واسطہ ملکہ شام سئیݨ دا، شالا کہیں ماء پیو دا جوان پتر نہ مرے۔ سارے سڄݨ مرا کے دھی دا قاصد آیا ہے۔ جیڑھے ویݨ واسطے محنت کر آیا، دعا فرمیسو، منبر گواہ ہے، دھی دا قاصد آیا ہے۔ غریب خط کھولا ہے، پردہ دار روندن، جیڑھا خط دھی لکھیا ہے، او سݨاوݨا چاہنداں۔ بی بی آہدی ہے، مد گزری ہم میں جیڑھا نبھیندیں، او توڑے ہݨ تاں وطن تے آ میݙا ویرݨ وے۔ نوکراں رو رو کے آہدی ہے مد گزری میں جیڑھا نبھیندیں، او توڑے ہݨ تاں وطن تے آ پردیسی ویرݨ۔ آہدی ہے میں تاں ودی وبلے دیاں رات۔ آخری لائن، رنی ہے میݙی سیݨ، رو کے آہدی ہے میں سݨیا ہے کربل سہرا پایا ای، اتے پلوں وی ٻدھائی ݙکھیاں۔